آل محمد، جناب محسن عباس رکن اور ان کے بعد خطیب اہل بیت جناب علامہ سید عاقل رضا زیدی، ذاکر آل محمد جناب منتظر مہدی، جناب قاضی وسیم عباس، جناب بابا سید زغام عباس بخاری خطاب فرمائیں گے۔ یہ ایک اعلان سماعت فرما لیں، 25 ذی الحج بروز اعتبار آشیانہ حسین آباد الانگ دولت گیٹ نز دربار پیر زہر جوان سالانہ مجلس اعضاء ہوگی ملک مقبول حسین مرحوم کی طرف سے۔ انشاءاللہ 1 بجے مجلس کا آغاز ہوگا، جس سے جناب سید مداح حسین شاہ صاحب، مولانا مقبول حسین صاحب ڈھکو، جناب محسن عباس رکن، جناب ملک جعفر طیار اور ان کے علاوہ جناب زیغم عباس زکی اور دیگر ذاکرین انشاءاللہ خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے گزارش ہے کہ 25 ذی الحج کو الانگ دولت گیٹ مجلس میں شریک ہو کر ثواب دارن حاصل کریں، اور 17 ذی الحج کو شجاعت پور تحصیل جلال پور پیر والا سالانہ مجلس اعضاء ہوگی، جس سے ملک کے نامور علماء کرام اور ذاکرین خطاب فرمائیں گے۔ مومنین سے شرکت کی اپیل ہے۔ تشریف لاتے ہیں جناب محسن عباس رکن۔ دعا برائے حقیقت خدا۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی حاضر سات وفی کل سات من سات اللیل والنہار، ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنا حتی تسکنہو ارض کاتمن وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد، صلی علی محمد وآل محمد۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا ولینا یا ولی اللہ آگی سینی، یا قرۃ عین سد اللہ آگی سینی، قاضی طلبہ بابک الحسین علیہ السلام آگی سینی، ارحم نبی علیہ اللہ آگی سینی، من کان سوا ملک الجنت والناس اللہ ولینا غیرہ کا۔ یا مولا عباس علمدار علیہ السلام وسلام، اندھیرا چشم وفا کو بینائی دینے لگا۔ عادت ہی نہیں جی، کدی کوئی وقت نہیں ضائع کیتا، ایک لمحہ تھوڑا ضائع نہیں کیتا جی۔ اندھیرا چشم وفا کو بینائی دینے لگا۔ ساری مجلس تسا اپنی مرضی نال سننی ہے، ایک یا ڈیڑھ منٹ کی گل تسی میری مرضی نال سننی۔ 9 تے 10 محرم دے درمیانی رات امام حسین دا خیمہ، جڑے لفظاں دے خریدار ہو انجا کھاں انبیاء دی سجدہ گاہ شبیر دا خیمہ۔ مہربانی جی، علیحدہ شکریہ اس بندے دا جس بندے ایڈی جلدی توجہ کیتی، بہت مہربانی اس بندے دی جس بندے ایڈی جلدی توجہ کیتی۔ شبیر صحابہ وچ تشریف فرما، صحابہ دے پاس ویکھ کے شبیر فرماندے نے کل 9 لاکھ دی میرے نال جانگے، اے نہیں آکھیا کہ میری انہاں نال جانگے، انہاں دی مہربانی جی شکریہ، انہاں دی میرے نال جانگے، انہاں نوں میرے سر دی لوڑ ہے، انہاں نوں میرے خون دی لوڑ ہے۔ شبیر صاحب دے پاس ویکھ کے تسی جڑے میرے نال اتھوں تک آ گئے ہو، جنت تواڈے تے واجب ہو گئی ہے، جانا چاہتے ہو تے جا سکتے ہو، جان بچانا چاہتے ہو تے بچا سکتے ہو، جانا چاہتے ہو تے جا سکتے ہو، جان بچانا چاہتے ہو تے بچا سکتے ہو۔ جوان بولن تے مہربانی، نہ بولن کوئی دکھ ارمان افسوس نہیں۔ جڑے چٹیاں داڑیاں لے بیٹھو، تھوڑی داد بھی چاہیے، تھوڑی دعا بھی چاہیے۔ جملہ چونکہ میں تھوڑے حصہ دکھن لگا، صحابہ وچوں ضعیف آئی حبیب ابن مظاہر، صحابہ وچوں بڑھڑائی حبیب ابن مظاہر۔ حبیب الوے کے شبیر فرماندن کو جانا چاہتا ہے تو جا سکتا ہے، کوئی جان بچانا چاہتا ہے بچا سکتا ہے۔ شبیر حبیب الوے کے پیدن کو جانا چاہتا ہے تو جا سکتا ہے، کوئی جان بچانا چاہتا ہے بچا سکتا ہے۔ ہو کیویں سکتا ہے بندہ شیعہ ہوئے، شیعہ دے گھر جمعہ ہوئے، ماں دی جھولی چوں علی ان ولی اللہ نصیب ہویا ہوئے۔ میں شبیر دے نوکر حبیب دا جملہ سناواں تے تو سامنے بہ کے چپ کر جاویں۔ شبیر حبیب الوے کے دن کو جانا چاہتا ہے تو جا سکتا ہے، کوئی جان بچانا چاہتا ہے بچا سکتا ہے۔ داد تیری اتھے آوے تے پھر پتہ لگ جاوے تو تھک نہیں گیا۔ جیسے شبیر حبیب نو آکھے نا کو جانا چاہندا ہے جا سکدا ہے، کو جان بچانا چاہندا ہے بچا سکدا ہے۔ کمر تے ہاتھ رکھ کے حبیب کمر سیدھی کر کے شبیر دے سامنے کھڑا ہو گیا۔ کدا
ਖਾਦਮਾ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਵੀ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਬਾਰ ਬਾਰ ਨਾ ਵੇਖ, ਇਸ 9 ਲੱਖ ਨੂੰ ਮੈਂ ਤੇਰੀ ਜੁੱਤੀ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਸਮਝਦਾ। ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ ਸਲਾਮੇ ਸ਼ਲਾਹਤ, ਕਿਸੇ ਕੰਮੀ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਣ, ਸ਼ਲਾਹਤ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦੇ ਪੈਰ ਨਮਾਜ਼ ਸੁਣੋ। ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਚਾਚਾ ਜੀ, ਇਸ 9 ਲੱਖ ਨੂੰ ਮੈਂ ਤੇਰੀ ਜੁੱਤੀ ਬਰਾਬਰ ਹੀ ਨਹੀਂ ਸਮਝਦਾ। ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਦੇ ਮੰਨਣ ਲਈ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ। ਹਬੀਬਾ ਦਾ ਮੇਰਾ ਸਰਦਾਰ, ਕੱਲ ਇੰਜ ਜੰਗ ਕਰਾਂ ਜਵਾਨ ਜ਼ੈਫੀ ਨੂੰ ਤਰਸਣ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ, ਅੱਛਾ ਹਬੀਬ ਤੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਮੈਂ ਗੱਲ ਦਾ ਇਜ਼ਾਫਾ ਕਰਨਾ। ਪੁੱਤਰ ਬਤੂਲ ਦੇ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਇੱਕ ਲਕੀਰ ਮਾਰੀ, ਇੱਕ ਲੈਣ ਮਾਰੀ, ਇੱਕ ਖੱਤ ਛਿਕਿਆ, ਜਿਤਨੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਪਹਿਲੇ ਬੰਦੇ ਤੋਂ ਲਾ ਕੇ ਉਹ ਆਖਰੀ ਅਦਾਦਾਰ ਤੱਕ, ਫਰਦਨ ਫਰਦਨ ਨੇ ਸਮਝਿਆ ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ, ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਸੋ। ਕਿਸੇ ਨੂੰ ਗਾਲ ਕੱਢਣ ਦਾ ਨਾਂ ਵਿਲਾਇਤ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ ਭਾਈ, ਕਿਸੇ ਨੂੰ ਬੁਰਾ ਬੜਾ ਆਖਣ ਦਾ ਨਾਂ ਵਿਲਾਇਤ ਨਹੀਂ। ਮਜਲਸ ਕਿਸੇ ਇੰਟਰਟੇਨਮੈਂਟ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ, ਬੰਦਾ ਆਵੇ ਤਾਂ ਟਾਈਮ ਘੁਸਾ ਕੇ ਟੁਰ ਜਾਵੇ। ਦਰਸਗਾਹੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਹੈ, ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਮਜਲਸ ਕਿਆ ਹੈ। ਇਹ ਕੋਈ ਵਿਲਾਇਤ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਰਾਜ ਵੜੇ ਪਿਓ ਨੇ, ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਬੰਦਾ ਬਾਪ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ, ਉਹਦੀ ਮਾਂ ਜਿਹਦੀ ਹੈ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮਿੰਬਰ ਦਾ ਤਕੱਦਸ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਇੱਥੇ ਗਾਲਾਂ ਕੱਢੀਆਂ ਜਾਣ। ਵਿਲਾਇਤ ਦੇ ਬੁਨਿਆਦੀ ਮੈਨੂੰ ਇਖਤਿਆਰ, ਵਿਲਾਇਤ ਦੇ ਬੁਨਿਆਦੀ ਮੈਨੂੰ ਇਖਤਿਆਰ, ਜਿਵੇਂ ਅਲੀ ਵਲੀਏ ਉਂਝੇ ਹੁਸੈਨ ਵਲੀਏ। ਅਤੇ ਹੁਣ ਮੈਂ ਵੇਖਣਾ ਤਾਂ ਹੈ ਤੂੰ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਵੇਦਾ ਪਿਆ ਜਾਂ ਤੇਰੇ ਵਜੋਂ ਮੇਰੀ ਗੱਲ ਦੇ ਪਾਸੇ ਵੇ ਜਾਂ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਸੈਨੀਅਤ ਪ੍ਰਸਤ ਗੱਲ ਉਹਦੇ ਨਾਲ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸੀਅਤ ਪ੍ਰਸਤ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਹੀ ਨਹੀਂ, ਸ਼ਬੀਰ ਇੰਜ ਲੈਣ ਮਾਰ ਕੇ ਖੱਤ ਮਾਰ ਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੱਥ ਮਾਰਿਆ ਪਰਦੇ ਕਹਿਣਾ ਦੇ ਹੱਟ ਕੇ ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਸਾਹਿਬਾਨ ਵੇਖੋ ਉਹ ਸਾਹਮਣੇ ਕੀ ਹੋਵੇ, ਕਹਿ ਦਿਨ ਮੌਲਾ ਇੱਥੇ ਜੰਨਤ ਹੈ ਸਾਹਮਣੇ। ਕਿਉਂ ਆਖਿਆ ਜੰਨਤ ਕਹਿਣਾ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਬਤੂਲ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋ ਕੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਤੋਂ ਨਾ ਵਾਅਦਾ ਕਰਦਾ, ਮੈਂ ਓਲੇ ਲਮਰਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਮੌਤ ਦਾ ਅਮਰ ਚਾਲ ਹੀ ਨਾ ਲੈਣ ਕਰਾਸ ਕਰੋ ਤੇ ਜਿਉਂਦੀਆਂ ਜੰਨਤ 'ਤੇ ਟੁਰ ਜਾਓ। ਮੇਰੇ ਗੱਲ ਪਹੁੰਚਾਉਣ 'ਚ ਫਰਕ ਹੈ, ਤੁਹਾਡੇ 'ਚ ਨਹੀਂ ਫਰਕ, ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ 'ਚ ਨਹੀਂ ਫਰਕ। ਮੈਂ ਸਮਝਾ ਹੀ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਇਹ ਗੱਲ ਹੀ ਤਾਂ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ, ਇਹ ਤਾਂ ਮੈਸੇਜ ਹੈ, ਪੈਗਾਮ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣਾ ਔਰ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਸਰਕਾਰ ਮੈਂ ਲੈਣ ਕਰਾਸ ਕਰੋ ਤੇ ਜਿਉਂਦੇ ਹਾਂ, ਬੋਲੋ ਭਾਈ ਪਿਛਲੇ ਵੀ ਬੋਲੋ ਇੱਕ ਵਾਰੀ, ਜਿਉਂਦੇ ਹਾਂ ਜੰਨਤ 'ਤੇ ਟੁਰ ਜਾਓ, ਜਿਵੇਂ ਇੱਥੇ ਹੋ ਜੇ ਉੱਥੇ ਟੁਰ ਜਾਓ। ਕੁਝ ਬੰਦੇ ਹੈਰਾਨ ਹੋ, ਹੁਸੈਨ ਜੰਨਤ ਦਾ ਮਾਲਕ ਹੈ, ਹੁਸੈਨ ਜੰਨਤ ਦਾ ਵਾਰਸ ਹੈ, ਹੁਸੈਨ ਜੰਨਤ ਦੀ ਕੀਮਤ ਅਦਾ ਕੀਤੀ ਹੈ, ਉਹ ਜੋ ਚਾਹੇ ਕਰ ਸਕਦਾ, ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਉਹ ਕੁੱਤੇ ਨੂੰ ਅੰਦਰ ਬੁਲਾ ਲਓ, ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਮੌਲਵੀ ਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢ ਛੱਡੇ, ਕੋਈ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਕੋਈ ਨਾ। ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ ਸਲਾਮ, ਹੁਣ ਸਮਝਿਆ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਤ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਿਆਰ ਬੁਲੰਦ ਕਰਨਾ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਿਜ਼ਾਜ ਮਿਲਾ ਮੇਰੇ ਨਾਲ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਇਹ ਲੈਂਡ ਕਰਾਸ ਕਰੋ ਤੇ ਜਿਉਂਦੇ ਜੰਨਤ 'ਚ। ਮੇਰਾ ਇਰਫਾਨ ਯਤਨਾ ਹੋਵੇਗਾ, ਸਾਰੇ ਸਾਹਬ ਉੱਠੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦੇਣ, ਪੁੱਤਰ ਜਿਉਂਨੀ ਅਕਬਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ, ਇਸ ਜੰਨਤ ਦਾ ਲਾਲਚ ਬਾਰ ਬਾਰ ਸਾਨੂੰ ਨਾ ਦੇ, ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਟੁਰ ਪਵੀਏ, ਜੰਨਤ ਰਾਹ 'ਚ ਆਉਂਦੀ ਏ। ਯਾਨੀ ਮੰਜ਼ਿਲ ਜੰਨਤ ਨਹੀਂ, ਮੰਜ਼ਿਲ ਤੇਰੇ ਕਦਮ ਨੇ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਚਿਰਾਗ ਬੰਦ ਕਰੋ, ਚਿਰਾਗ ਬੰਦ ਹੋ ਗਿਆ, ਅੰਧੇਰਾ ਹੋ ਗਿਆ। ਸ਼ਬੀਰ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਵੀ ਕੋਈ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਜਾ ਸਕਦਾ, ਆਏ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਕਰਮੀਅਤ ਦਾ ਦਰਾਂ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ। ਚਿਰਾਗ ਬੰਦ ਹੋ ਗਿਆ, ਅੰਧੇਰਾ ਹੋ ਗਿਆ, ਇੱਕ ਬੰਦਾ ਬੋਲੇ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਔਰ ਮੈਂ ਸਮਝਾਂਦਾ ਮੈਂ ਕਾਮਯਾਬ ਜਾ ਰਿਹਾ। ਚਿਰਾਗ ਬੰਦ ਹੋ ਗਿਆ, ਅੰਧੇਰਾ ਹੋ ਗਿਆ, ਹੁਸੈਨ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਕੋਈ ਗਿਆ? ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਨਸਲ ਦੀ ਖੈਰ ਉਹਨੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਂ ਦਾ ਬੋਲੋ ਬਈ, ਹੁਸੈਨ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਕੋਈ ਗਿਆ? ਨਹੀਂ ਗਿਆ ਭਾਈ, ਕਿਵੇਂ ਜਾਵਣ? ਅੰਧੇਰਾ ਚਸ਼ਮੇ ਵਫਾ ਕੋ ਬਿਨਾਈ ਦੇਣ ਲਗਾ। ਹੁਣ ਸਮਝਿਆ, ਸਮਝਿਆ ਤੇ ਸਲਾਮੀ, ਸਮਝਿਆ ਤੇ ਸਲਾਮੀ। ਅੰਧੇਰਾ ਚਸ਼ਮੇ ਵਫਾ ਕੋ ਬਿਨਾਈ ਦੇਣੇ ਲਗਾ, ਕਿਆ ਮੌਜਜ਼ਾ ਹੈ, ਸਭ ਕੁਝ ਸੁਝਾਈ ਦੇਣੇ ਲਗਾ। ਰੁਬਾਈ ਦੀ 34 ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਤਮੀ ਨੂੰ ਸੁਣਾਉਣੀ ਹੈ। ਅੰਧੇਰਾ ਚਸ਼ਮੇ ਵਫਾ ਕੋ ਬਿਨਾਈ ਦੇਣੇ ਲਗਾ, ਕਿਆ ਮੌਜਜ਼ਾ ਹੈ, ਸਭ ਕੁਝ ਸੁਝਾਈ ਦੇਣੇ ਲਗਾ। ਔਰ ਹੁਸੈਨ ਆਪ ਕੇ ਖੈਮੇ ਸੇ ਕਿਉਂ ਕੋਈ ਉੱਠਤਾ, ਚਿਰਾਗ ਬੁਝਦਾ ਹੀ ਅੱਲਾ ਦਿਖਾਈ ਦੇਣੇ ਲਗਾ। ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖਾਂ, ਸੱਯਦਾ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗ ਲਾਵਾਂ। ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜੋ ਮੈਂ। ਨਹੀਂ ਕੋਈ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਨਹੀਂ, ਜੇ ਪੜੀ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਤ।
اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين كل هذا رك مصروف ہمیں واڑی زندگی ہوے سیدات نو سلامت رکھے تواڈی کیا بات ہے پہلی تو گل ہے ناراض نہ ہونا بانیان اگے بھی میری دست بست اپیل ہے کہ ساؤنڈ دا انتظام جڑا اچھا ہونا چاہیے ساؤنڈ مزہ نہیں کر رہا جبریل کپڑے لے کے پاک سیدہ دے دروازے تے آیا ہے دستک دیتی اندر فضا سین دی آواز ہے یہ کون ہے توجہ میرا ایمان عقیدہ یاد ہے کہ جناب فضا تواڈے میرے تک گل پہنچان واسطے پوچھا کون ہے ورنہ جناب فضا نے پتہ ہی جو باہر کون کھلوتی ہے جبریلا دے میں حسنین دا دردیاں میرے کول کپڑے تے لے لو فضا سین دی آواز دی حسنین دا دردیاں ذرا ٹھہر جا میں اندر مصروف ہاں ٹھہر جا میں جاگی جاگی ٹھہر جا میں اندر مصروف ہاں کوئی تے ٹھہرن دے بعد جبریل پھر دستک دیتی اندر آواز ہے کون جبریلا دے میں اگے وی عرض کیتی میں حسنین دا دردیاں میرے کول کپڑے تے لے لو فضا سین فرمایا میں تینوں جان سنیان کرو کی آئے ہن لہجہ بدل کیا دا میں عام درزی نہیں میں ملائکہ دا سردار ہاں فضا دی آواز چپ کر میں تیری بھی سردار ہاں ہاتھ علی دا نوکر چاوے ہاتھ علی دا نوکر چاوے پورا پنڈال ہاتھ کھڑا کر کے بولے حیدری چپ کر میں تیری بھی سردار ہاں آدھے میں عرشاں دے سرداری دا تاج پایا ہے مخدومہ فرمایا کوئی بڑی بات نہیں میں تختاں تے جتیاں رکھی آئیں آدھے میں علی جیسا شہن شاہ دا شاگردہ فضا دی آبادی توں جدا شاگردے ہوں میں نو بھین صد دے جدا توں شاگرد ہیں اور میں نو بھین کر کے بلاندہ ہے نبیان دا نبی میں نو دھی کر کے بلاندہ ہے اے جنہ دے کپڑے لے کے مینوں ماں کر کے بلان دے سین دی آواز ہے ایک لہذا رک مصروف میں تے حسنین کو غسل دیواغ انسان پاک جلائل المودت دا تے میں سونی مانگ بنا گھنسا تے سین دی آواز دے لوریاں انا مادیاں میں ہو بیچ پینگے جوڑ سما گھنسا تے جن رک دا تے والوان جو توں میں درزی ہور منگا گھنسا اچھا مالک سلامت رکھن سیدہ پاک ارشان دے رنگ لاون اچھا جی چلو تہاڈی زندگی دراز ہوئے اجازت جی قصیدے دا شعر سنائیے ہاں کوئی میرے پیر جیا نہیں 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 کوئی میرے پیر جیا نہیں
نہیں کوئی میرے پیر جیا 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 سرکار شاہ شمس تبریز بوٹی پنن واسطے سورج قریب بلایا بوٹی پہنچ گئی سورج پیچھا ٹر گیا بندے پیری ڈے پہ انہیں کہ شمس تیری کیا بات ہے تیرے جیسا ایک نہیں تیری کیا بات ہے تیرے جیسا ایک نہیں اٹھیا مسکرا کے دے انج نہ آکھو میرے جیسا کو نہیں انج آکھو نہیں کوئی میرے پیر جیا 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 دم دم علی علی نہیں کوئی میرے پیر جیا مالک سلامت رکھن فرد سانی بھی اتنے آ کے مکنا نہیں کوئی میرے پیر جیا شیر بھی اتنے آ کے مکنا نہیں کوئی میرے پیر جیا تسا ویکنا کیڈا سونا ہے تے کیڈا خوب میں جگر دا خون لا کے شیر سنا لگا بولن نہ بولن تیری مرضی دی بات ہے میرے پڑھن چ شک نہ ہوسی سر جات ویک میرے پاس نہیں کوئی میرے پیر جیا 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 پوری دارن تے ساری سکلن تے پوری دارن تے ساری سکلن تے دنیا دا ذرا ذرا ہے ویکھیا دم دم علی علی نہیں کوئی میرے پیر جیا جندرو بھائی جی میں جوانی مانے مالک سلامت رکھن زور لا کے تمہیں شیر سناون لگا جی مزین عباس جی مالک تمہیں ارشد رنگ لاوے تے انصاف کرنا جی میرے پڑھن والے انصاف کرنا ویکھنا میں پڑھیا کیویں تساں تسی بولے کیویں ہو شیر پڑھن دا لطف تہاڈے نوکر نوں تاں ہونا ہے تساں شیر دا پہلا مصرع ضائع نہیں کرنا جی ٹھیک ہے جی جتے جتے بیٹھے ہو کوئی تشریح نہیں کوئی نثر نہیں ڈائریکٹ شیر پڑھ لگا سر جات ویکھ میرے پاس کیویں بھائی ارشد جا کے نبی نے پردہ چلی ویکھیا کوئی گل نہیں سمجھ آ رہی جناب نو مالک سلامت رکھا سر جاؤ تو ویکھو میرے پاس کیویں بھائی ارشد جا کے نبی نے پردہ چلی ویکھیا باپ زمین تے جایا نبی دے بستر تے بھی آیا تے علی تے علی تے علی تے علی اللہ جی بولیا میرا مشکل کشا اللہ تے نبی نو پھر کہنا پیا دم دم علی علی نہیں کوئی میرے پیر جیا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں آندا
ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਪੀਰੇ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਆਂਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ। ਬਹਿਲੋਲ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋ ਗਿਆ, ਕੜੀਆਂ ਪੁਆਈਆਂ ਤੇ ਹਾਰੂ ਰਸ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਲੈ ਆਂਦਾ। ਆਦੋ ਮੈਨੂੰ ਕੜੀਆਂ ਕਿਉਂ ਪੁਆਈਆਂ ਨੇ? ਹਾਰੂ ਰਸ਼ੀਦ ਕੜੀਆਂ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਪੁਆਈਆਂ ਨੇ, ਕੱਲ ਤੂੰ ਮਸਜਿਦ ਸਾਹਮਣੇ ਆਦਾ ਰਹੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਮੌਤ ਹਯਾਤ ਤੇ ਕੰਟਰੋਲੇ ਹੋਏ ਆਖੀ। ਬਹਿਲੋਲ ਹੱਸਣ ਲੱਗ ਪਿਆ, ਉਸ ਅੱਗੇ ਹੱਸਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਬਹਿਲੋਲ ਆਦਾ ਹੱਸਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਪਿਓ ਦੇ ਬੱਚੇ ਮਰਨੀ, ਜੇ ਇਸ ਜੁਰਮ ਵਿੱਚ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕੀਤੀ ਕੜੀਆਂ ਖੋਲੋ ਤੇ ਮੇਰਾ ਮਾਲਕ ਅਲੀ ਉਹਦੀ ਨਾਲਾਇਨ ਦਾ ਸਦਕਾ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਕੰਮ ਤਾਂ ਮੈਂ ਆਪ ਵੀ ਕਰ ਲੈਂਦਾ। ਮੈਂ ਮਿਹਰਬਾਨੀ ਬਈ, ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ। ਮੈਂ ਜੀ ਵੀ ਸਕਣਾ, ਮੈਂ ਮਰ ਵੀ ਸਕਣਾ। ਉਹ ਸਕਿਆ ਇੱਥੇ ਮਾਰ, ਸਕਿਆ ਇੱਥੇ ਤੂੰ ਮਾਰ। ਚੌਕ 'ਚ ਮਰਸਾਂ, ਐਲਾਨ ਕਰਕੇ ਮਰਸਾਂ, ਬਾਂਹ ਖੜੀ ਕਰਕੇ ਮਰਸਾਂ। ਮੈਂ ਆਖਸਾਂ ਮੈਂ ਮਰ ਗਿਆ, ਕੋਈ ਸਾਬਤ ਕਰੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ, ਮੇਰੀ ਸਜ਼ਾ ਮੌਤ ਤੇ। ਜੇ ਮੈਂ ਮਰ ਕੇ ਜ਼ਿੰਦਾ ਹੋ ਜਾਵਾਂ, ਤੂੰ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਏ ਹੱਕ ਨਾ ਮੰਨੇ ਤੇਰੀ ਅੰਮਾ ਤੇ ਲਾਨਤ। ਬੰਦੇ ਆਖਿਆ ਮੰਨ ਲੈ ਮੰਨ ਲੈ, ਜਿਹੜਾ ਉਹ ਤਾਂ ਜਾਵੇ ਪਿੱਛੇ, ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਆਇਆ। ਆ ਗਿਆ ਚੌਕ 'ਚ, ਲੇਟ ਗਿਆ, ਮੂੰਹ 'ਤੇ ਚਾਦਰ ਲੈ ਕੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਦੇ, ਹਰੂਨ ਲੈ ਮੈਂ ਮਰ ਗਿਆ। ਹੁਣ ਮੈਂ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਤਾਂ ਸਮਝਣਾ ਤੁਸੀਂ। ਬੰਦੇ ਆਖਿਆ ਲਗਾ ਗਏ ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਨੂੰ, ਉਹ ਸਕੇ ਨਹੀਂ ਮੈਂ ਜੇ ਨਹੀਂ ਮੰਨਣਾ, ਚੁੱਪ ਕਰੋ ਮਤੇ ਜਾਣ ਕੇ ਸਾਰ ਰੋਕੀ ਆਵੇ। ਉਹ ਸਕਿਆ ਤੂੰ ਕੂੜਿਆਂ ਤੇ ਕੂੜਿਆਂ ਤੂੰ ਮੰਨਿਆ ਤੇ ਇਸ ਨਹੀਂ ਮੰਨਿਆ, ਇਸ ਜੋ ਆਖਿਆ ਉਹ ਹੋ ਗਈ। ਆਦਾ ਨਹੀਂ ਡਾਕਟਰ ਹਕੀਮ ਤਬੀਬ ਬੁਲਾਓ, ਡਾਕਟਰ ਹਕੀਮ ਤਬੀਬ ਬੁਲਾਏ ਗਏ। ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨ ਲੱਗ ਪਏ ਘੰਟਾ, ਦੋ, ਤਰੇ, ਚਾਰ, ਚਾਰ ਘੰਟੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਡਾਕਟਰ ਹਕੀਮਾਂ ਤਬੀਬਾਂ ਲਿਖ ਦਿੱਤਾ, ਫਾਈਨਲ ਕਰ ਦਿੱਤਾ, ਵਾਕਈ ਮਰ ਗਿਆ। ਮਾਰ ਮੁਜ਼ੱਯਨ ਜੀ, ਮੇਰੇ ਹੱਥ 'ਚ ਵਿਲਾਇ ਅਲੀ ਦਾ ਜਾਮ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਛਲਕਾ ਦੇਵਣ ਲੱਗਾ। ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਕੋਲ ਆ ਕੇ ਤੈਨੂੰ ਵਾਕਈ ਮਰ ਗਏ ਤਾਂ ਗੁਸਲ ਕਫਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ। ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਬਹਿਲੋਲ ਦੇ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਹਿੰਦਾ, ਯਾਰ ਬਹਿਲੋਲ ਮਰਨਾ ਹੀ ਆਇਆ ਤੇ ਆਪਣੇ ਘਰ ਮਰਿਆ, ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੋਂ ਕਿਉਂ ਮਰ ਗਿਆ ਹੈ? ਉਹ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਮੂੰਹ ਤੋਂ ਕੱਪੜਾ ਲਾ ਕੇ ਦਾ, ਉਹ ਬੇਗੈਰਤ ਮਰਾਂ ਤੇ ਅਲੀ ਦੇ ਦਰ ਤੇ ਮਰਾਂ ਤੇ ਜੇ ਕੁੱਤੇ ਦੇ ਦਰ ਤੇ ਮਰ ਕੇ ਕਿਆ ਕਰਨਾ ਹੈ? ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਚਾਚਾ, ਨਸਲ ਦੀ ਖੈਰ ਹੋਵੀ। ਮਿਹਰਬਾਨੀ ਆਦਤ ਰਹੀ ਹਾਜਤ ਰਵਾਈ ਕੌਣ ਕਰਦਾ, ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾਈ ਕੌਣ ਕਰਦਾ? ਉੱਠਿਆ ਤੇ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਪੀਰੇ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ, ਪੀਰੇ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ, ਪੀਰੇ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ, ਪੀਰੇ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਲ ਦੇ, ਪੀਰੇ ਅਲੀ ਬਿਨ ਕੋਈ ਸਹਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਪੰਜਾਂ ਤੇ ਬਾਰਾਂ ਤੇ ਚੌਦਾਂ ਸਿਵਾ ਨਬੀਆਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ। ਜਿੰਦੇ ਰਹੋ ਬਈ, ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੀ ਆ ਮਿਲਵਾਵਾਂ, ਤੈ ਕੂੰ ਰੱਬ ਦਾ ਘਰ ਦਿਖਲਾਵਾਂ ਰੱਬ ਨੂੰ। ਆ ਮਿਲਵਾਵਾਂ ਤੈਨੂੰ ਰੱਬ ਦਾ, ਮੈਂ ਘਰ ਦਿਖਲਾਵਾਂ ਤੇ ਸੋਜ਼ੀਆਂ ਨੂੰ ਅਜ਼ਮਾਵਾਂ, ਜ਼ੋਰ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਲਵਾਵਾਂ। ਹਾਂ ਬਾਈ, ਆ ਮੈਨੂੰ ਪਿਆਦਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਤੇ, ਆ ਮੈਨੂੰ ਪਿਆਦਾ ਮੈਂ ਜਾਣ ਦੇ, ਆ ਮਿਲਵਾਵਾਂ ਯਾ ਅਲੀਆ ਜ਼ਿੰਦਗੀ ਨੇ ਤੈ ਕੁਰਾਬ ਦਾ ਘਰ ਲਿਖਲਾਮ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੀ ਆ ਮਿਲਵਾਵਾਂ ਤੈ ਕੁਰਾਬ ਦਾ ਘਰ ਲਿਖਲਾਮ। ਹਾਂ ਬਾਈ, ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੀ ਆ ਮਿਲਵਾਵਾਂ
ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੈ ਕੋ ਰੱਬ ਦਾ ਘਰ ਦਿਖਲਾਵਾ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੀਆ ਮਿਲੇ ਵਾਵਾ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੀ ਆ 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 ਮਿਲੇ ਵਾਵਾ ਕੀ ਆਖਿਆ ਲੱਥਾ ਜ਼ੀਨ ਤੋਂ ਯੂਸਫ ਪੰਜ ਦਾ ਰੰਗ ਬਦਲ ਗਿਆ ਸਹਿਰਾ ਦਾ ਆਇਆ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠਦਾ ਬਹਾਂਦਾ ਟਿਬਿਆਂ ਤੇ ਚੰਨਦਾ ਲੱਥਾ ਜ਼ੀਨ ਤੋਂ ਯੂਸਫ ਪੰਜ ਤਨ ਦਾ ਮਾਰ ਜੀ ਮੇਰਾ ਦਿਲ ਕੀਤਾ ਸਰਦਾਰ ਪਿਓ ਦੇ ਸਰਦਾਰ ਪੁੱਤਰ ਨੇ ਬਾਬਾ ਵਕੀਲ ਮੌਸਮ ਨਕਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਸ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਪੜ੍ਹੀ ਹੈ ਨਾ ਮੈਂ ਉਹਦੇ ਵੱਡੇ ਬਰਾ ਦਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਾਵਾਂ ਤੇ ਰੰਗ ਬਦਲ ਗਿਆ ਸਹਿਰਾ ਦਾ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠਦਾ ਬਹਾਂਦਾ ਟਿਬਿਆਂ ਤੇ ਚੰਨ ਦਾ ਸੁਣ ਪੁੱਤਰ ਲੈਲਾ ਦਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਸ਼ਬੀਰਾ ਦੇ ਮੈਂਡੇ ਆਉਣ ਤੋੜੀ ਅੱਖ ਬੰਦ ਨਾ ਕਰੀ ਖਤ ਆ ਗਿਆ ਹੈ ਸੁਗੇ ਜੀ ਜੀ ਨਾ ਕਰਾਂ ਤੇਰਾ ਆਹ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਿਆ ਚਾਚਾ ਨਸਲ ਦੀ ਖੈਰ ਹੋਵੀ ਚਾਚਾ ਪਿਆ ਦਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਬੰਦ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾ ਲੱਥਾ ਜ਼ੀਨ ਦੋ ਯੂਸਫ ਹਾਏ ਪੰਜ ਤਨ ਦਾ ਰੰਗ ਬਦਲ ਗਿਆ ਸਹਿਰਾ ਦਾ ਆਇਆ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠਦਾ ਬਹਾਂਦਾ ਟਿਬਿਆਂ ਤੇ ਚੰਨ ਦਾ ਹਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਚਾਚਾ ਘੰਟਾ ਸੋਹਣਾ ਰੋਂਦਾ ਪਿਆ ਨਸਲ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਮੈਂ ਤਾਂ ਦੁਆ ਹੀ ਕਰ ਸਕਦਾ ਹਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮਾਤਮੀ ਅਦਾਰਿਆ ਦਾ ਮੌਸਮ ਬਾਦ 57 ਆਖ ਜਿਵੇਂ ਮੈਂ ਪਿਆਦਾ ਆਦਾ ਆਖ ਲੱਥਾ ਜ਼ੀਨ ਸਫ ਸੁਗਰਾ ਦਾ ਆਏ ਸੁਗਰਾ ਦਾ ਰੰਗ ਬਦਲ ਗਿਆ ਸਹਿਰਾ ਦਾ ਆਇਆ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠਦਾ ਬਹਾਂਦਾ ਟਿਬਿਆਂ ਤੇ ਚੰਨ ਦਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ ਹੈ ਜੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਸਲਾਮ ਹੈ ਬਾਨੀਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਨੂੰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਦਿਲ ਮੇਰਾ ਬਣ ਪਿਆ ਜੀ ਮੈਂ ਸਦਕੇ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਜੀ ਕਰਾਂ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਆਇਆ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠਦਾ ਬਾਂਦਾ ਟਿਬਿਆਂ ਤੇ ਚੰਨ ਦਾ ਸੁਣ ਪੁੱਤਰ ਲੈਲਾ ਦਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਸ਼ਬੀਰਾ ਦਾ ਮੈਂ ਡਿਉਣ ਤੋੜੀ ਅੱਖ ਬੰਦ ਨਾ ਕਰੀ ਖਤ ਆ ਗਿਆ ਹੈ ਸੁਗੇ ਵਾ ਸੁਗਰਾ ਖਤ ਦੀ ਜੁਆਨੀ ਮੇਰਾ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਕਲ
میرے بڑے بھائی پیچھے تشریف فرمائیں. ملتان والے بند میں تینوں سناون لگا جس بند تے علی دی دھی دی زخمی ہاتھ دی مہر لگی ہوئی. علی اکبر زین تو لتھا ہے علامہ علی نکی نکن فرمائیں دین میری ماواں بھینا دیاں مرشدادیاں اس بند تے تسی ہائے ضرور کرے آئے جڑے تسی بیٹھے ہو تواڈے نصیب دی بات ہے امید نہیں مینوں یقین ہے ہر بندہ عبادت کر لے سی. علامہ علی نکی نکن فرمائیں دین شبیر جڑا والے لتھا ہے علی اکبر تے شبیر پہلا اکبر دے پاسے نہیں لیلا دے خیمے دے پاسے دوڑے آئے ماتمیاں میری سین لالن لڑکے نا دہٹایا ڈٹھیے حسین دی حالت اٹھدا باندا ڈگدا ڈھاندا میری سین لڑکے نا دہٹایا ماتمیاں اللہ جانے اکبر نظر آیا تے بھاوے نہیں آیا پتر نو سد ضرور مارے آئے بی بی آدی بھاوے اوکھا اکبر وا پیو رول گئی بیچ سہارا دے تینو وال وال حق لانڈیں دائے چوم ہاتھ عباس ماتم اکبر دا کرنا ہی کسے تے احسان نہیں. جی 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 ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ نہ کر ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ نہ کر سہارا دے تینو وال وال حق لانڈیں دائے چوم ہاتھ عباس ستر تے میں تینے کماتم والی سنانی علی اکبر لان دیوارا دے بابا میرا چھیکڑی سلام ہوئی شبیر آیا میدان ڈٹھا کیا ایک ملانگے جدے ہاتھ پانی دا جامے سار تے ماتم کردا پیا ہائے جوان او من برباد کیتے او من تباہ کیتے پانی مانگ کے کتھے لوک گئے سونے دا سلطان پانی مانگ کے کتھے ٹر گئے سونے دا سردار کدی کلیاں بہ کے اپنے اندر سوچی تا سہی جڑا کسے نوں ایڈا سونا لگدا اللہ جانے بھیڑا نوں کیڈا سونا لگدا اس. اے میرے پڑھن دا کمال نہیں تیرے اندر دا درد ہے میرے پڑھن دا کمال نہیں تیرے اندر دا درد ہے دھیاں دے پردے سلامت ہونی. شبیر فرمایا تو ہی کوئی جوان گواہی بیٹھے آدھا میرا اپنا نائی اللہ جانے کہیں غریب دا پتر آئی شبیر فرمایا نشانیاں دس مت تیرے میرے جوان دیاں نشانیاں ایک کومن دو رل کلبنی آدھا بسم اللہ الرحمن الرحیم میرے جوان دی پہلی نشانی ہے سماند گھوڑے دا سوار شبیر آدھا میں ہتھا نال سوار کرایا اور نشانی یادی غلابی پاگ بدیو یائس غلابی پاگ دا نام ہے شبیر بھیڑ دے خیمے دے پاس وے کیا دے اساں تے سفید بنائی آئی اللہ جانے کہیں غلابی کی تھی اور نشانی آدھے کسی کسی ویلے سوچے ٹپے تے چڑھ دائی مدینہ دے پاس منہ کر کے دے سگرا تانگا لہا اکبر کوئی نو ولنا. کیا بات ہے یار کیا بات ہے تیرے سنن دی بھائی مصاحب دی عاشق بیٹھے ہو بھائی دھیاں دے پردے سلامت ہونی جائیں دے کاجو نہیں میں بسم اللہ کرا دے سگرا تنگ لہا اکبر کوئی نو ولنا اور نشانیاں دا سونا بڑائیا سخی بڑائیا شبیر فرمایا دے چرے تے نکا بھائی تن کی میں پتہ لگے سونا ہے او جو جنگ پیا کردا اے تیرے نال کیڑی سخاوت کر گیا فقیرا دا سچا کھئی او دے چرے تے نکا بھی ائی تے جنگ وی کردا پے لیکن حملہ کردا میرے کولوں گزرے آئے جڑے ویلے میرے کولوں گزرے میں ہاتھ ڈٹھا میں عاشق ہو گیا میں خریدا ہاتھ ایڈا سونا اللہ جانے او دا چہرہ کیڈا سونا ہو سی میں آکھے جڑی سگرا نو یاد کر کے رونا اسے دا واسطے من زیارت کرا آدھے اللہ جانے بھیڑ کیڈی پیاری اس مشکل دے نال فوجاں چو گھوڑا موڑیا اس میرے کول آیا ہے پہلا نقاب چاہے میں ڈیندا رہا دوجا چاہے میں ڈیندا رہا تریجا چاہے میں ڈیندا رہا آدھے نقاب وی چاندا ہے تھلے رو رو کے آدھے تو راج راج ویکھ میری ویکھن والی مدینے رہ گئی. کیا بات ہے
کیا بات ہے بھائی, مرحبا مرحبا مرحبا, بسم اللہ نوکر کرو بھائی تیاری, جڑے اکبر دے ماتمی آ دے تو راج راج ویخ میری ویکھن والی مدینے, اجازت نے میں کمین کر لوا نی اللہ جانے پالن والی کیڑی نازا نال پال دی رہی ہے, جے پتر نو سات نقاب پوائیں, اے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا, آدھا ستواں نقاب چاہے میں تیری غربت کی قسم, میں سگواں مدینے والا محمد نظر آیا, آئے میں صدقے جاواں محمد نام ہے ہن شبیرا کیوں, میں غریب دا پتر اے, میں اللہ راسی دا بچڑا اے, میں پردیسی دا لال اے, جڑے ویلے شبیرا کہ میرا پتر اے, ذکر علی بادشاہ دے علی دے پتراں دا میں سرت رکھی بیٹھا ہوں, قسم چا کے دا پیا میرے حصے دیاں مائساں ہویاں گامے شاہ ج پورے ملک دا مجمع بھائی جان کامران دی مہیلا سے میرے حصے دی مہیلا سے جملے تے ہوگی تو فقط ہے بھی تھی میں تا وی راضی ہاں, جڑے ویلے شبیرا کہ میں پردیسی دا پتر اے, میں اللہ راسی دا پتر اے, میں غریب دا لال اے, ماتمیاں پیراں تو لے کے سر تک, سر تو لے کے پیراں تک, پھر پیراں تو لے کے سر تک, سر تو لے کے پیراں تک, پھر پیراں تو لے کے سر تک, سر تو لے کے پیراں تک, ماتمیاں فقیر ترے واری شبیر نو ڈٹھے شبیرا دا میں تے نہ کہ میرا پتر اے, تو مین بار بار ویندا کیوں اے, ماتمیاں رنے تے رو کے دا بار بار یو پیا ویندا, ایڈا سونا پتر مرا کے جیندا کیویں کیوں پتر مرائی, تیرے تے بڑا ارمان پہ لگتا ہے, شبیر فرمایا میں کنڈ کر کے نہ جا, جڑا میں کنڈ کری وہ جہنم دی آگ واجب ہو ویندی ہے, جلدی دے نال واپس آ کے جن کنڈ کری ہے جہنم دی آگ واجب ہوندی, تو کوئی حسین سیدہ دے سنجان, میں حسین میں اکبر زین تو لے گئے, تھک نہیں نہ تھک نہیں نہ تھک نہیں نہ حسین دا واسطے تھک نہ, میں بسم اللہ کرا ماتمیاں شبیر پتر دے کول آئیں, جڑا بندہ ویکھ سکدا ہے میرے والے پاسے ویکھے, ماتمیاں شبیر دے شبیر پتر دے کول آئیں, مار مزید نے ڈٹھا کیا ہے علی اکبر دا ایک ہاتھ سینے تے, بے ہاتھ نال اکبر سلام کیتا ہے, بابا پتر دا سلام ہوئی, شبیر فرمایا میں اگے آوا میں دوں ہاتھ نال سلام کردا میں, اج ایک ہاتھ نال کیتا ہی ہے, اکبر دی آواز ہی بابا ایک ہاتھ نال ظلم, اے بابا ایک ہاتھ نال سلام کیتا ہے, دوجے ہاتھ نال ظلم دا سامان چھپائی بیٹھا, سیدہ دے ہاتھ چا میں دیکھا کیا ہے, علی اکبر سینے تو ہاتھ چایا ہے, جڑا بندہ ویکھ سکدا ہے مہربانی کرے میرے والے پاسے ویکھے, شبیر ڈٹھا کیا ہے, ترے منہ والا پھل برچی دا اکبر دے سینے چ لگایا ہے, شبیر فرمایا میرا لال میں بھی جنگا لڑیاں, میرے ویر جنگا لڑیاں, میرے بابے جنگا لڑیاں, میرے چاچے جنگا لڑیاں, او میرا لال برچیاں لگدیاں راندیاں انج اج تک نہیں ٹوٹی جویں تیرے سینے چ ٹوٹ گئی ہے, دسو میرا لال کیویں ٹوٹیا, بد نصیب او بندہ جسے ستر تے وی ہائے نہیں کرنی ہے, اکبر دی آواز ہی بابا میں برچھی لگی ہے, بابا میں زین تو زمین تے آیا, حسین بن نمیرا دے میں سنیا تیرا پیو صابر ہے, میں آکھیا کوئی شک نہیں ہے, بے غیرت بچہ اکبر آ دے میرے سینے تے بہ کے مطمئن ہو کے برچھی تروڑ دا رہی آئے, آدھا میں سنیا جو تیرا پیو صابر ہے, تیرے سینے چو برچھی کڑ سی میں تاں منے سا, سیدہ دے ہاتھ چاہ ماتمیاں علی اکبر نے سینے تو ہاتھ چاہیا ہے, میرے آقا فرمائے میرا لال میریاں چند گلہ نہیں یاد رکھ, بابا حکم ماتمیاں شبیر پتر دا سار چاہ کے زانوت رکھی آئے, ماتمیاں سار بلند کر کے دا میرا لال ویخ, اس ٹبے تے نبی آئے کھڑے نہیں, اس ٹبے تے ولی آئے کھڑے نہیں, اس ٹبے تے وسیع آئے کھڑے نہیں, اس ٹبے تے ماں بتو نانا محمد بابا علی حسن ویر آیا کھڑائی ہے, عرشی وے دے پینی فرشی وے دے پینی ہے, اپنے وے دے پینی پرائے وے دے پینی ہے, میرا لال میں زیب عظیم دا بادا کیتا ہویا ہے, او تاں بن دیا اپنی اکھاں تے پٹی نہ بننا, تیرے ہاتھ پیر نہ بننا, میرا لال جتھے ہاتھ رکھنے رکھ لائے, جتھے پیر رکھنے رکھ لائے, کائنات ہلے تے ہلے تیرے جسم دا حصہ نہ ہلے, اکبر دی آبادی بابا مطمئن ہو کے برچی گاڑا حاجرہ نہیں, میں زینب پھلیں دی رہی ہے, کر تیاری کر تیاری کر تیاری, جڑے اکبر دے ماتمی گل میری اکبر دے ماتمی دوجے بندے تو میری بات ہی نہیں نا, بسم اللہ کرا اکبر دی آواز ہی بابا مطمئن ہو کے برچی گاڑا حاجرا نہیں, میں زینب پھلیں دی رہی ہے, ماتمیاں میرے آقا شبیر نے نادلی پڑھ کے برچی چ ہاتھ پایا ہے, ازادارو برچی نو ہلاوا دتا ہے, زمین ہلن لگ پئی ہے, اکبر دی آواز ہی بابا میں نہیں ہلیا,
زمین پہ ہل دیئے سیدہ دا زمین نہیں آسمان پہ ہل دیئے حورا نے تاج لا کے زمین تے سٹ چھوڑے ان ملائکہ تو تسبیح چھٹ گئی ہے ہم ماتمیاں میرے آقا دوجی واری برچی چ ہاتھ پایا ہے برچی چھکی ہے ماتمیاں کلی برچی نہیں جوان دی لاش نال چویں دی لگی آئی ہے ہم ماتمیاں اکبر دی آوازی بابا مینوں زمین تے رکھ شبیر پتر نوں زمین تے رکھیا ہے ماتمیاں اکبر دی آوازی بابا 28 رجب تو لے کے ہن تک جی میں تو آکھیا انج میں کیتا ہے ہن جی میں نہ انج گھر بچی نکل پوسی ہے سیدہ دا بول میرا سونیا دا سلطان اکبر دی آوازی بابا جڑی برچی مین لگی عام برچی نہیں اس برچی دے ترائے منہ ہیں بابا ایک کنڈی سدھی ہے دو کنڈیاں پھریاں آئیں بابا جڑی سدھی ہے میڈے جگر چ لگ گئی ہے چڑیاں پھریاں آئیں میڈیاں پسلیاں چ پھس گئی ہیں اکبر دی آوازی بابا سجا زانو میرے سینے تے رکھ لے شبیر زانو رکھے ہن کیا کرا بابا برچی چ ہاتھ پا لیا ہن کیا کرا بابا چھک مار شبیر نادی علی پڑھ کے چھک ماری ہے کلی برچی نہیں جوان دا جگر نال لگایا ہے شبیر پتر دے منہ رکھیا دے تیری صلاح تو صدقے او تیرے مشورہ تو قربان او میرا دہاڑی لاندا او تیرے مشورہ تو قربان او میرا نانے دی شکل آلا او تیرا وال نہ دیوا دین نہیں بچدا جڑے اکبر دے ماتمیوں ہاتھ کھڑا کرو بھائی الحمدللہ سارے علی اکبر دے ماتمیوں جملہ میں اپنا نہیں پڑھن لگا جملہ میں چاچے لیا کد پڑھن لگا سمندو وانے دا اس جملہ پڑھیا بعد چمائی لسنا میرے تو پڑھی گئی میں گڈی چیروں دا ریا او پیاد آئی اکبر دے سینے جو برچی کڑ کے شبیر پہلا خیمے اپنے نہیں گیا عمر سعد خیمے دے سامنے آیا سیدہ دے عمر سعد خیمے جو باہر آ عمر سعد خیمے جو باہر آیا ہے شبیر فرمایا عمر سعد دس بے غیرتا اللہ دی اس پوری کائنات اچ کوئی میرے اکبر تو چوکھا سونا ڈٹھائی بد نصیب یہ بندہ جس ماتم نہیں کرنا میرے اکبر تو کوئی سونا ڈٹھائی مار مزین جی معافی مانگ کے جڑے سید بیٹھے ہو جی جتنی سادات بیٹھی ہو امام حسین دا ذاکر سمجھیں امام حسین دا ماتمی زنجیر دان سمجھیں اے گالج کپڑا پا کے معافی مانگ کے تیرے کو جملہ پڑھن لگا حسین دا واسطہ معافی شبیر آخیا میرے اکبر تو کوئی سونا ڈٹھا ہی ایسا آخیا میں کوئی نہیں ڈٹھا جوڑی جا کے دعا پہ کرنا میرا اللہ او پتر نصیب نہ ہوئے جڑا اکبر دا ماتمی نہ ہوئے میں پڑھ سکی میں تو سن سکی میں جڑ والی آخیا میرے اکبر تو کوئی سونا ڈٹھا ہی یاد ہے میں کوئی نہیں ڈٹھا شبیر فرمایا عمر سعد میں تنے ایڈے سونے پتر علی اکبر دا سیدہ دا میں تن قتل معاف کر سا میرے نال وعدہ کر میرے قتل بعد زینب دی چادر نہ لٹ سے سیدہ دا